السلام علیکم دوستو۔ اڄ سرائیکی نظم پیش کریسوں۔ نظم پیش خدمت ہے۔ شور اے تے شر اے، مونجھیں دا حشر اے۔ یار دے نکھیڑے دا ساکوں وݙا ݙر اے۔ توں تاں خوش وسدیں، سینہ ساݙا بر اے۔ جیندی ساکوں ڳول اے، او بے خبر اے۔ نظراں نہ لڳنی، جڳ دی نظر اے۔ کوڑ تاں نہ مارے کر، چٹا تیݙا سر اے۔ ساکوں بس آتشا، تیݙے تے فخر اے۔ ساکوں بس آتشا، تیݙے تے فخر اے۔ جس بھائی کو یہ ویڈیو اچھی لگی ہو، مزید اچھی ویڈیو دیکھنے کے لیے ہمارے چینل مکس پوئٹری اسٹوڈیو کو لائک اینڈ سبسکرائب کر دیں۔